تركني اصور اللي بدي اياه انا لسه، بعدين بصورك ايش بدك. استنى استنى، تعال تعال لسه تعال. تشريش لسه مش لبكره من الصحراء. بكره رايحين على الصحراء مش من غاد، نلبسها غاد. خليني لسه اصور شوي بعدين. Bye.
يا هو صورك ना वर्ती बने उसी को मॉक इस साइड है वो तो उधर ही था ना इधर ही